خادم آزاد جس حد تک زبانہ کا تعلق ہے ساڑھے ایک مکارہ نگاہ جناب ڈاکٹر اقبال بھٹا صاحب لاہور سے تشریف لے کے آئے ہوں تو وہ لوگ یہ کہنے کہ جنہیں لاہور نہیں ویکھیا وہ جمے ہی نہیں تو میرا خیال ہے اِسی سارے جم پے ہیں انہوں نے اقبال کے تو سارے نے میرا خیال لاہور دیکھا ہے وہ کہتے ہیں کہ لاہور لاہور ہے لاہور لاہور ہے اِسی کہنے پشور پشور ہے پشور پشور ہے اسی واسطے اِسی انہوں نے اتنے لے کے آئے ہیں جناب اقبال بھٹا صاحب کا جا مکالہ ہے اس کا خط نسخ کے نال تعلق ہے دا نسخ اسٹائل آف کیلیگرافی آف دا انڈیجنس لینگویج میں انہوں سے گزارش کر سا کہ وہ تشریف لیا اپنا مکالہ تمہارے سامنے پیش کروں میں اتنی گزارش ضرور کر سا کہ ساری جس طرح یہ آخری مکالہ ہو سکے اس کے بعد ان شاء اللہ اِسی نماز کے واسطے کر سکے لیکن محترم مکرم جناب سید ظفر علی شاہ صاحب جی ساری جگہ پہ موجود ہیں بحثیت اس نشست کے صدر دے ساری کتاباں تقریباً 100 سی قریب کتاباں ساری مصنفی نے لکھیا ہو سارے کتنے ہی رسائل و جرائد ہوں کہ جڑے اس کو چھاپتے ہو تو یقیناً ان کا شمار ایک حد تک کیتا جا سکتا ہے اس کے بعد جو بے شماری کی گل آتی ہے تو اِسی انہوں نے نمائندگی کے طور کے اتنے کچھ احباب جو سارے مصنفی جگہ پہ موجود ہوں یا سارے جو رسائل و جرائد جو چھاپتے ساری سیکرٹری کے ذریعے انہوں کی نمائندگی کے طور کے اتنے ظفر شاہ صاحب اس کا ایک افتتاح جو ہے انہوں نے دست مبارک سے اِسی کروا سی ہے جڑے مصنفی کی جگہ پہ موجود ہیں اپنی کتاباں والے وہ بھی جگہ پہ آج اس وقت سارے رسائل و جرائد جڑے صبح چھاپتے پڑے وہ بھی جناب ظفر شاہ صاحب کے حوالے کے نال اس کا اج کی افتتاح ہو رہی سی تو اس کے بعد ان شاء اللہ ظفر شاہ صاحب کی آپ بھی اس کی جو اسی بعد اس نشست کا افتتاح ہو سی جناب اقبال بھٹا صاحب جناب بہنو تو بھراؤ یہ خانہ خراب مکالہ جڑا انگریزی چ لکھا ہے تو بہتر ہے تھوڑے نال پنجابی چ دو دو گلاں کر لواں میں ڈاکٹر صاحب نہ بھی اتفاق تو نہیں کراں گا معذرت دے نال کہ بادشاہی لینگویج وہی ہوندی ہے جڑی ماں دسدی ہے جتھے ماں بولدی ہے پہلا لفظ سکھاندی ہے تے اج بھی اسی جڑے مسلمان اپنے آپ نوں کہنے ہاں سانوں ماں نے دسیا کہ نماز اس طرح پڑھنی ہے وضو اس طرح کرنا ہے سونا اس طرح ہے اٹھنا اس طرح ہے اٹھن لگیا ہے کلمہ کہنا ہے سون لگیا ہے کلمہ کہنا ہے اس تو بعد کتاباں تو اِسے کتابی علم پڑھتے رہے ہیں لیکن ساڈے وچ اج وی جڑی چیز ہے نا وہ ماں باپ نے جو دس دتا وہی ہے اج دی جڑی کانفرنس ہے وہ دا موضوع بڑا پیارا ہے ہند آریائی تے پاکستانی زباناں دی ترقی دے ذریعے قومی یکجہتی دا حصول یکجہتی دا حصول ہے جتھے بھی پنجابی زبان بولی جاندی ہے کوئی بھی لہجہ ہے مثلاً جڑی پنجاب وچ بولی جاندی ہے وہ ہر 20 میل تو بعد ایک لہجہ بدل جاندا ہے ہوں تسی لکھ اردو دے وچ اپنے بچیاں نوں کہو کہ بیٹا آرام سے بیٹھ جاؤ بیٹا آرام سے بیٹھ دو چار دفعہ پانچ دفعہ وہ نہیں سنیں گے اپنی ماں کے لہجے میں ماں بولی کے لہجے میں آرام نہ بوئے اتھے ہی بیٹھ جائے گا اس لہجے میں ایک ایسی چیز ہے کہ وہ اس کی بات مان لے گا اب جتنی جگہ بھی یہ پنجابی لہجے بولے جاتے ہیں سارے شرائکی ہے سندھی ہے یہ سارے گلدستے کی مانند ہیں پھول ہیں انہاں نوں جس طرح مطلب جہدے نال رسی نال ڈوری نال بنیا ہے نا وہ دا سکرپٹ ہے سکرپٹ کی یہ نسخ ہے اور نسخ کیوں ہے کہ کوئی عورت پنجاب دی یا مطلب پاکستان دی کوئی عورت ان پڑھ بھی ہوئے نا تو قرآن مجید ضرور پڑھ لیں گے انہوں سکھایا جاندہ ہے پڑھایا جاندہ ہے قرآن مجید خط نسخ ہی چھے اور سارے پاکستان ہی چھے کوئی خط نسخ ہے جدہ قرآن مجید ہر صوبے جو انڈا ہے پڑھا جاندہ ہے ایسے طرح ہی پشتو زبان ہے او دا سکرپٹ جڑا نسخ ہے سندھی دا نسخ ہے سرائکی دا نسخ ہے بلوچی دا نسخ ہے پنجابی دا نسخ ہے 19ویں تے 20ویں صدی دے کچھ میں مینوسکرپٹس دے نام لواں گا وہ لاہور میوزیم دے مینوسکرپٹ گیلری دے وچ پئے ہیں تے سارے دے سارے نسخ وچ اور بعض تے گولڈن گولڈ نہ لکھے نے گولڈ سونے دے پانی نال اِنہ تحفہ نسخ قرآن خلاصہ معاملات انواع العلوم معرفت الہی خبیر العاشقین فرائض شرع سراجی خبیر المومنین حصار الایمان سیکل اول سیکل دوم
ਖੁਲਾਸਾ ਜਾਂ ਹਮਦੋ ਸੁਣਾ ਤਾਲੀਲੇ ਮੈਜ਼ਾਨ ਸਰਫੇ ਭਾਈ ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਨੇ ਆਪਣੇ ਅਸ਼ਾਰ ਵਿੱਚ ਵੀ ਇਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਕਿਤਾਬਾਂ ਦਾ। ਔਰ ਇਹ ਬੇਸਿਕਲੀ ਜਿਹੜੇ ਖਤਾਤ ਹੁੰਦੇ ਸਨ ਉਹ ਨਾਲ ਇਮਾਮਤ ਦੇ ਫਰਾਇਜ਼ ਵੀ ਅੰਜਾਮ ਦਿੰਦੇ ਸਨ ਅਤੇ ਤਬਾਬਤ ਦੇ ਵੀ ਹਕੀਮ ਵੀ ਹੁੰਦੇ ਸਨ। ਉਹ ਫਿਰ ਕਿਤਾਬਾਂ ਜਿਹੜੀਆਂ ਲਿਖਦੇ ਸਨ ਉਹ ਇੱਕ ਖਜ਼ਾਨਾ ਜਿਹੜਾ ਇਸ ਵੇਲੇ ਸਾਰੇ ਪੰਜਾਬ ਦੇ ਵਿੱਚ ਫੈਲਿਆ ਹੈ। ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਵੀ ਪਿੰਡ 'ਚ ਚਲੇ ਜਾਓ, ਕਿਸੇ ਇਲਮੀ ਘਰਾਣੇ ਦੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰੋ ਅਤੇ ਤੁਹਾਨੂੰ ਕਈ ਐਸੇ ਮੈਨੂਸਕ੍ਰਿਪਟ ਮਿਲ ਜਾਣਗੇ ਜਿਹੜੇ ਖਤੇ ਨਸਕ 'ਚ ਲਿਖੇ ਹੋਏ ਨੇ ਪੰਜਾਬੀ ਦੇ ਸਰਾਇਕੀ ਦੇਵਨ। ਵਾਰਿਸ ਸ਼ਾਹ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਉਹਨਾਂ 'ਚ ਤਾਲੀਲੇ ਮਿਜ਼ਾਨ, ਸਰਫੇ ਭਾਈ, ਸਰਫੇ ਮੀਰ, ਕਾਜ਼ੀ ਕੁਤਬ, ਕੰਜ਼ੁਲ ਅਨਵਾਬ, ਬਾਰਾਂ ਮਸੂਦੀਆਂ, ਹੈਰਤ ਫਿਕਾ, ਫਤਾਵਾ, ਮਾਰਜੁਲ ਨਬੂਵਤ, ਸ਼ਰਾ ਮੁੱਲਾ, ਖਾਲਕ ਬਾਰੀ, ਰਾਜ਼ਕ ਬਾਰੀ, ਇਹ ਮਦਰੱਸਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਸਨ। ਇਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਜਿਹੜੇ ਇਹ ਲੋਕ ਇਹ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹਦੇ ਸਨ ਉਹ ਫਾਰਸੀ ਅਤੇ ਅਰਬੀ ਦੇ ਵੀ ਆਲਮ ਬਣ ਜਾਂਦੇ ਸਨ। ਅੱਜ ਅਸੀਂ ਸਿਰਫ ਅੰਗਰੇਜ਼ੀ ਨੂੰ ਲੈ ਕੇ ਅਤੇ ਅਸੀਂ ਸਮਝਦੇ ਜਿਹਨੂੰ ਅੰਗਰੇਜ਼ੀ ਆਉਂਦੀ ਹੈ ਬਸ ਉਹ ਪਾਰ ਹੋ ਗਿਆ, ਮਗਰ ਇਲਮ ਸਾਰਾ ਇਹਨਾਂ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਵਿੱਚ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਸ਼ਮਸੁਲ ਅਲੂਮ, ਬਹਿਰੁਲ ਅਲੂਮ, ਫਿਕਾ ਜਮਾਲ, ਮੁਫਤਾ ਉਲ ਮੁਸੱਲਾ, ਨਜਾਤ ਉਲ ਮੁਸਲਮੀਨ, ਇਹ ਸ਼ਾਹਜਹਾਂ ਦੇ ਦੌਰ ਦੀ ਨਜਾਤ ਉਲ ਮੁਸਲਮੀਨ ਲਿਖੀ ਗਈ ਹੈ, ਸ਼ਰਫ ਉਲ ਨਕਾ, ਤੰਬੀਬ ਉਲ ਮੁਫਸਦੀਨ, ਰਸਾਲਾ ਨਮਾਜ਼, ਸਾਇਆ ਅਸਲੀ, ਮਿਜ਼ਾਨ ਉਲ ਸ਼ਰੀਅਤ, ਇਹ ਉਹ ਕਿਤਾਬਾਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਤਾਂ ਸਾਨੂੰ ਬੁਨਿਆਦੀ ਇਸਲਾਮੀ ਅਸੂਲਾਂ ਦੇ ਨਾਲ ਆਗਾਹ ਕਰ ਔਰ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਨ ਦਾ ਇੱਕ ਤਰੀਕਾ ਦੱਸਦੀ। ਖਤੇ ਨਸਕ ਜਿਹੜਾ ਸੀ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਗਿਆ, ਖਤੇ ਨਸਕ ਆਬਾਸੀ ਦੌਰ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣੇ ਮੁਗਲਾ ਇੱਕ ਕਾਤਬ ਸੀ, ਉਹਨੇ 6 ਖਤੂਤ ਯਾਦ ਕੀਤੇ ਸਨ, ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਖਤ ਨਸਕ ਵੀ ਸੀ। ਨਸਕ ਸਾਨੂੰ 19ਵੀਂ ਅਤੇ 20ਵੀਂ ਸਦੀ ਦੇ ਮੁਸਵਦਾਤ ਵਿੱਚ ਮਿਲਦਾ ਹੈ, ਮਸੂਦਿਆਂ 'ਚ ਮਿਲਦਾ ਹੈ, ਔਰ ਪਲੱਸ ਜਿਹੜੀ ਇਮਾਰਤਾਂ ਸਾਡੀਆਂ ਮਸਜਿਦ ਪਿੰਡਾਂ ਥਾਵਾਂ 'ਤੇ ਬਣਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਸਨ ਉਹਦੇ ਨੀਲੇ ਰੰਗ ਨਾਲ ਤੁਸੀਂ ਅਕਸਰ ਦੇਖਿਆ ਬਲ ਵੱਲੂ ਲਾ ਬੇ ਕਮਾ ਲਈ ਕਸ਼ਫਤ ਤੂੰ ਜਾ ਬੇ ਜਮਾ ਲਈ ਲਿਖਿਆ ਹੁੰਦਾ, ਉਹ ਵੀ ਖਤੇ ਨਸਕ ਹੈ। ਖਤੇ ਨਸਕ ਦੀ ਜਿਹੜੀ ਛਾਪ ਹੈ ਉਹ ਸਾਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਬਹੁਤ ਗਹਿਰੀ ਹੈ ਅਤੇ ਇਹਨਾਂ ਦੇ ਕਲਮਾਤ ਦੇ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨਾ। ਥੈਂਕ ਯੂ।